جان و بناز میرفت آن ترک جان دیده جان و بناز میرفت آن ترک جان دیده هر دو کمان ابرو چون ماهی نب خمیده هر دو کمان ابرو چون ماهی نب خمیده زلفانی تو دارش چون مرهم قهقه زلفانی تو دارش چون مرهم قهقه چشمانی پر خمارش چون آهوی رمیده چشمانی پر خمارش چون آهوی رمیده هرگز نکرد دنیا با هیچ کس وفای هرگز نکرد دنیا با هیچ کس وفای رفتن جون لیارون نوبت به ما رسیده رفتن جون لیارون نوبت به ما رسیده غافل مباش حافظ از مرگ خویش یادم غافل مباش حافظ از مرگ خویش یادم شاخی تنها
به عمرت روز شود بریدن کاخی تنها به عمرت روز شود بریدن کاخی تنها به عمرت روز شود بریدن. درود تماشابینان عزیز، در هوای همین ترانه زیبای استاد زنده‌یاد ظفر ناظم برنامه امروزه خاطره ها شروع می شود و احسان و آفرین به همین هنرمندی که با صدای نوتکرار، با همون سیمای جذاب، با همون مهارت عالی، با اون ترانه هایی که دل میلیون ها نفر را تسخیر کرده است، ما سری تعظیم فرود میاریم به پیش اون هنر، به پیش اون مهارت، به پیش اون شخصیت. و امروز برنامه خاطره ها که از یاد استاد ظفر ناظم شروع شد، باور داریم که یک برنامه خوب می شود، زیرا که همانطوری که گفتیم آفریده های ظفر ناظم جاویدانند، آفریده های زیبااند و نمی شود که این آفریده ها را دوست نداشت. و دوستان عزتمند، ما امروز یک نفر از هنرمندی را به برنامه خاطره ها دعوت کردیم که با ظفر ناظم خیلی زیاد کار کرده است و تجربه همکاری آنها بیشتر از 10 سال است. هنرمندی انسمبل چمن و سابق هنرمندی انسمبل گنجینه فیلارمونیای دولتی تاجیکستان کریم نظرف، خوش آمدید به برنامه. سلامت باشید و تشکر زیاد که یک لحظه دیگر، یک مرتبه دیگر یاد ما و یاد مخلصان استاد ظفر ناظم را به همون لحظه ها بردید، به همون لحظه ها، به همون سالهایی که یک ظفر ناظم را ما در صحنه می‌دیدیم. بله، اینجا بسیار خیلی خوب گفتید. استاد ظفر ناظم را امروز به خاطر ما آوردید. شکلی که در بالا گفتید، ما با استاد زنده‌یاد، شاهستون صنعت تاجیک استاد ظفر ناظم طول زیاد از 10 سال همکاری کردیم و همیشه از این استاد هنر همیشه می آموختیم. ما ظفر ناظم را از تلویزیون می‌دیدیم، در صحنه می‌دیدیم، صدایشان را از رادیو می‌شنویدیم، ولی شما از نزدیک می‌دیدید. در یک کارخانه کار می‌کردید. بله بله. من می‌خواهم زمانی شناسایی‌تان را برای ما قصه کنید. گمان می‌کنم اون زمان‌ها خیلی جوان بودید. بله بله، اون زمان‌ها من خیلی جوان بودم و بار اول در صنعت کسبی قدم‌های اولین خود را می‌گذاشتم و من خوشبختانه، بسیار این کلمه را میگویم که خوشبختانه با استاد ظفر ناظم همکاری کردم در انسمبل فولکلوری اتنوگرافی گنجینه. در آن وقت به طور آزمون ما همچون به حیث آوازخوان در این انسمبل آمدیم. زمانی تشکیل شدنش؟ بله بله. و بار اول وقتی که من استاد ظفر ناظم رو دیدم، باور کنید من خود رو خوشبخت‌ترین انسان حساب کردم، برای که بسیار میخواستم که با این شخص بزرگ یک بار باشد. خیلی که گفتید فقط ما با واسطه رادیو یا که تلویزیون تماشا میکردیم، من یکم بار واخوردگی نبودم. بار اول وقتی که من با استاد ظفر ناظم واخوردم، مرا یک چی گویم هیجان فرا گرفت. استاد ظفر ناظم بار اول چطور به صحنه برآمدن، در صحنه هنر چخیل برآمد کردن رو به ما تعلیم دادن. و دیگر اینکه استاد ظفر ناظم پیش از همه میگفتن هر یک غزل، هر یک سرود، هر یک آهنگی که شما ایجاد میکنید اول تحلیل کنید، معنی سرود رو معنی داد کنید و با معنی سرود همون آهنگ رو ایجاد کنید میگفتن. شما هنگامی که طریق آزمون به انسمبل گنجینه اومدید، در کجا فعالیت میکردید و یا تحصیل میکردید؟
پیش از اونی که من به انسامبل گنجینه بیام، من همچون آموزگار در مکتب موسیقی ناحیه حصار کار میکردم. شما در برابر ظفر ناظم با هنرمندان زیاد همکاری کردید. بله. هنرمندانی که واقعا هم معروفیت داشتند، محبوب بودند، ترانه‌هایشان تاکنون بازخوانی میشوند و یکی از آنها حسین نصرالدین‌اف است. بله بله. میشود که از استاد یک ترانه بازخوانی کنید و همکاری‌هایتان رو، خاطره‌هایتان رو اطراف این هنرمند بگویید. کدام ترانه‌شان رو میخونید؟ زیرشکی کلبه من کعبه و بتخانه میسوزد، تو در یک خانه آتش میزنی، 100 خانه میسوزد. این یک ترانه خیلی معروف است، یکی از بله. ترانه‌های کلیدی استاد است. بله. این غزل سعیدای نصفی است. بله. بیاید بازخوانی میکنیم و بعدا صحبت را ادامه میدیم. زیرشکی کلبه من که بیا بتخانه میسوزد، تو در یک خانه آتش میزنی، 100 خانه میسوزد. تو در یک خانه آتش میزنی، 100 خانه میسوزد. تو می باغر می نوشی یا می گردم کبابت من، تو می باغر می نوشی یا می گردم کبابت من، تو شمعی انجمن میگر دیو پروانه می سوزد. تو شمعی انجمن میگر دیو پروانه می سوزد. و جسم و جان من ای بر که بی پروای مروت کن، و جسم و جان من ای بر که بی پروای مروت کن. تو برکاهی من آتش میزنی و دانه میسوزد. تو برکاهی من آتش میزنی و دانه میسوزد.
شمع که افروزد و یادی ام گلی روزن ایدا شمع که افروزد بر گلشن بلبل و درمن جمن پروانه می سوزد و گلشن بلبل و درمن جمن پروانه می سوزد و گلشن بلبل و درم جمن پروانه می سوزد دوستان عزتمند، ادامه برنامه خاطره هاست و امروز در مهمانی ما قرار دارد هنرمند انسمبل چمن فیلارمونیای دولتی تاجیکستان به نام یکاشریف جورایف کریم نظرف و تاکنون ما در ابتدای برنامه ترانه استاد ظفر ناظم رو بازخوانی کردیم و یک کمی از فعالیت از همکاری ها مهمانی برنامه ما یاد آوردند و در ادامه ترانه یکی از ترانه‌های معروف هنرمند زنده‌یاد حسین نصرالدینов رو بازخوانی کردند و یکی از ترانه‌های گفتم زیبا و کلیدی استاد است و شما از با همراهی استاد حسین نصرالدینov چگونه با هم شناس شده، چگونه یکدیگر رو میشناسید و چگونه خاطره ها دارید؟ من خیلی خورد بودم پدری عزیزی من بسیار همین مخلصی استاد حسین نصرالدین بودن و همیشه من رو تلقین میکردن که پسرم انا هنرمندم شدن، اگر هنرمند شدن خواهی و مثل من همین حسین نصرالدین میگفتم و بار من با همراهی پدرم در دوره های شوروی به خانه یک خش و تبارمان به مهمانی رفتیم که در آنجا استاد حسین نصرالدینov هنرنمایی میکردن. خب و من بار اول استاد حسین نصرالدین رو در همین صحنه هنر بار اول دیدم و خیلی بسیار چی گویم آواز و هنر این شخص بزرگ به من معقول افتاد و من از همان آوان خوردی بگویم که با لحن استاد حسین نصرالدینov هنر خود را آغاز نمودم و سرود اولینی که من از استاد میخوندم سرود مادر بود که و من در چند آزمون ها با این سرود برآمد کرده بودم. اگر خواهید دو مصرعش رو خوانم میتونم. باشد، مرحمت. بنورش گر که این خورشید خاور فرا گیرد جهان را سراسر بنورش گر که این خورشید خاور فرا گیرد جهان را سراسر نمی گردد ولیکن آن برابر با این پرقوتی با مهر مادر نمی گردد ولیکن آن برابر با این پرقوتی با مهر مادر. تشکر زیاد. لحن حسین نصرالدین رو ما احساس کردیم و شما گفتید که از خردی دیدید و در آزمون ها در محفل ها ترانه هایشان رو میخواندید. خود با استاد شناس شدید؟ با هم صحبت کردید؟ بله، من الکی در
ناحیه حصار وقتی که کار فعالیت میکردم از همان سالهای 90 وقتی که من در ناحیه حصار همچون رهبری بدیهی کار میکردم و بار اول با استاد در اونجا ما شناسایی کردیم و بعد از این مرا از سال 1997 همچون مدیری شعبه فرهنگ ناحیه شهری نو تعیین کردن و در آنجا من در تمام معرکه ها، در تمام کنسرت های دولتی و در تمام نمایش های تلویزیونی من با همراهی استاد همکاری میکردم. عموما که با استاد حسین نصیرالدین بعد از سالهای 96 97 من بسیار زیاد همکاری کردم و همیشه درباری استاد بودم. و خود شما چند سال است که هنرنمایی میکنید؟ در صحنه موسیقی هستید؟ من خودم زیاده از 40 سال است که در صحنه هنر هستم. 40 سال است. با این قدر هنرمندان همکاری کردن، کار کردن، یک خاطره های بای داشتن و خود شما نیز همین ترانه باور دارم که دارید که در خاطره مردم هست. از همون دوره های جوانی، از دوره هایی که نو قدم های استوار میگذاشته در دنیای شو بیزنس اگر بگویم، می شود که یک ترانه از خودتان اجرا کنید؟ سلامت باشید. البته یک ترانه ای که من سالهای جوانی اجرا کرده بودم و میخوام که حاضر به سهم تماشابینان رسانم. باشد، مرحمت. فریادی کسی نمیکنی پیشی کی کنه از تو فریاد. دولتی بندگین هستی از خواجگی دولم آزاد شاید که تو را فرشته خوانند که نور نداره دادمی زاد شاید که تو را فرشته خوانند
тамошобини азиз, инҷо телевизиони Сафина аст ва шумо айни ҳол барномаи хотираҳоро тамошо карда истодаед ва имрӯз дар меҳмони мо қарор дорад ҳунарманди ансамбли чамани филармонияи давлатии Тоҷикистон Карим Назаров ва яке аз таронаҳои давраҳои ҷавониашонро маротибаи дигар инҷо ба хотир овардан ва хондан. Як таронаи хеле зебо будааст. Ташаккур. ба рости ман ин таронаро нашунидам. Шояд насли калонсоли мо хубтар ин таронаро бидонанд ва зиёд шунида бошанд, зеро ки ин гуна таронаҳо аз мадди назари мардум дур намемонад. Шумо ки таҷрибаи бештар аз 40 сола доред, бештар аз 40 сол аст ки дар саҳна ҳастед, тарона иҷро мекунед, бо ин қадар ҳунармандон ҳамкорӣ доштед, ба ҳамин дунё ғутавар шудед ва ин умри одамӣ аст ки дар натиҷаи таҷриба кор кардан оҳиста оҳиста мо талош мекунем ки як таронае нав шавад, як кори хуб шавад. дар пайи иҷроиш эҷодиётҳои нав ба нав бехабар мемонем ки умр рафт. Ва баъзан ба қафо менигарем ва мебинем ки дар пушт умри мо аст ки гузашт. Ва як ҷое хеле хуб гуфтаанд бузургони мо ки ҳар рӯзе ки меравад ба умри мо ҳам зам мекунаду ҳам кам мекунад аз ҳаёти мо. ва агар шумо ба ҳамон қафо бинигаред, чиро мебинед ва киро мебинед ва кадом коре нокардамон? албатта дар гузашта чӣ хеле ки мегӯянд, ҳар як ҷавон то 40 сол ба воя мерасад. Бале. ва чӣ хеле гӯям, дар гузашта бисёр корҳое ки ман бисёр имрӯз мехостам кардан, дар гузашта ман ин корҳоро иҷро карда натавонистам. бале ман ҳаракат мекунам ки ҳай худо кунад ки дар оянда дар боқимондаи умри худ ман ҳаракат мекунам ки бо таронаҳои нав ба нав тамошобинони худро шод намоям. Ман гумон мекунам баъд аз 40, баъд аз соли 40 баъдан инсонҳо ба қадри вақт мерасанд ва ҳар як сонияу ҳар як дақиқаро бо ҳадафу бо манзалат истифода мебаранд ки барҳадар наравад. инҷо ҳазрати Саъдӣ хуб гуфтааст, ба сурат одамӣ шуд қатраи об ки 40 рӯзаш қарор андар раҳӣ мон. агар 40 соларо ақлу адаб нест, ба таҳқиқаш нашояд одамӣ хон. албатта ҳар як инсон то 40 сол ба воя мерасад. баъд аз 40 сол ман фикр мекунам ки агар то 40 сол идора карда тавонад худро, яъне ки як коре барои халқи худ, барои давлати худ карда бошад, иҷро карда бошад, хуш аст. агар не, бале, зеро ки корҳои бузургтар, корҳои хубтар дар давраҳое анҷом дода мешаванд ки мо тавони иҷроиши онро дорем, қувват ҳаст, нерӯ ҳаст. таронаҳои шухтарам аслан дар давраҳои ҷавонӣ мешаванд. Аз ин ба баъд таронаҳое ки характери насиҳатомез доранд, таронаҳое ки васфи зиндагиро мекунанд, аслан аз фалсафаи зиндагӣ мегӯянд, дӯст медорем ки дар бораи он бихонем, дар бораи он бисароем. ва мо барои шумо ташаккур мегӯем аз он ки омадед имрӯз хотираҳоятонро барои мо ва барои тамошобинон кушодед. аз ҳамон давраҳое гуфтед ки як давраҳои хеле бигӯем тиллоӣ, як давраҳои хуби хуб. ташаккури зиёд ба шумо. ва дар интиҳои барнома мехоҳем ки як таронаи нав эҷод кунед, зеро бовар аст ки ҳоло ҳам тавони кор кардан доред, ҳоло ҳам ҳавасу ҳавсала ҳаст ва ҳоло ҳам ҳамон қудрат ҳаст, зеҳн ҳаст, маҳорат ҳаст, хоҳиш ҳам ҳаст. бале, албатта ман инҷо як чӣ гуфтанӣ ҳастам ки ман ҳамарӯза дар пайи ҷустуҷӯи ҳунар ҳастам ва ҳамеша мехоҳам ки бо оҳангҳои нав ба нав барои тамошобинон пешкаш намоям ва инак як оҳанги нави ки як оҳанги нави худро барои тамошобинон пешкаш менамоям. мо бо камоли майл гӯш мекунем. ташаккури зиёд.
در کشاده نگردد اگر گدای شود و استخوان فتد آتش اگر همای شود و استخوان فتد آتش اگر همای شود مرا چو گرد به دنبال خویش نگذارد اگر به قافله خیز رهنمای شوم اگر به قافله خیز رهنمای شوم مرا چو گرد به دنبال خویش نگذارم اگر به قافله خیز رهنمای شوم اگر به قافله خیز رهنمای شوم کلش نگذارم بر کفم تاره اگر چشان سراسر گره کشای شوم زیکا کلش نگذارم بر کفم تاره اگر چشان سراسر گره کشای شوم مرا که در کف دینست یک دیرم داغه و بزم لاله و زارم چگونه جای شوم و بزم لاله و زارم چگونه جای شوم مرا که در کف دینست یک دیرم داغه و بزم لاله و زارم چگونه جای شوم و بزم لاله و زارم چگونه جای شوم اگر با چشم آینت اندازم زی بخت تیر سراپا میان لای شوم اگر با چشم آینت اندازم زی بخت تیر سراپا میان لای شوم و باد صبح مرا بس که سعید و خویشی چه لازم است که بخوانم و سرای شوم چه لازم است که بخوانم و سرای شوم و باد صبح مرا پس که سعید و خویشی چه لازم است که بخوانم و سرای شوم چه لازم است که بخوانم و سرای شوم چه لازم است که بخوانم و سرای شوم چه لازم است که بخوانم و سرای شوم
وقتی لازم است که بخوانم و سرای شود. دوستان عزتمند، در هوای همین ترانه برنامه امروزه خاطره ها را جمع‌بست میکنیم و در انتها تمنای آن را داریم که بگذار که قلب های شما همیشه ترانه عشق و محبت و صمیمیت و وفاداری بسروید. همراه شما بودم زرینه رحیمی. خیر.